ماي نهيوتاويان أقداس بحراوي هبتيوم كل هيوت زلو فطور بزي ماي كنبر وهيوتو بسرعة كمرحة كألن نأمنت سب بزي مكبي ننو حزب الأوان كنبر خيل خون بزي ماي جن كاب سلسته و4 معلتن لعلي كتسأنحي كألن تاريخ مسأن مرمرون ود سب ماي تختيلو يخيد كم زنبرم سلطانو أوكا أماي زلو كبابي كم زماع بلن كنردان خألن نأمنت فلق نيل أطنطاويت مصري فلق تجريسن إفراتسن أم مسوبوطاميا عراق قد كاسي كألن بزمن سرنبار اللينت ماي أبهيوتنا مدارك تألبوئيوم ماي حدا كاب تفتراو هابتو كوينو سلسة ربع الصفحات علمنا شفينو زركب فساسيوم كابزي 9 مئتاويت مع علمنا أوك آنوساتن بحرتاتن زركب جوام مايوم أزدما أبستفرالي معلاتات كوعد يخل كلتا نتبشمنتو مئتاويت كأن أكلتي والتاتات كم ناي برد أخاوح زقومة جوجو مايوم أزي وحد كفال ماي مالت 0.5 مئتاوي زخون كأن أبطم ودسب كوعد زخل أب تحت بايتاون لعلى بايتاون يركب كابزي نمعلا ودسب كوعد زخل كفال ماي 9 مئتاوي تحت بايتاون مايوم أتسترفقا بملك زاراتاتن كالياتن زعقورن يخون ماي أبنور مقد فساس كوينو زركب نغاريوم مرة متصت ماي مالت pH 7 تخوينو كاب أسيدن الكاينن نات أيوم نتلا نغار ألبو ماي إلكتريك ناي متحلاف كلاتو تحوتيوم ماي لعلنا يمحقا كل سلزلوو دارقا بماي زي حق نغار يرلن كبهالي كعل كومو سلزخونا دمام أدما ساوي أحقاقي تبهيلي يتسوع حفشاو بزعبا ماي كنزارم تقوينا ماي بخلت بعتات زقوميو هيدروجين أكسجين بلون كل تبعتات كل هيدروجين حدا أكسجين زقوميو أبتي عدتاوي مسرحون ماي كاب تفرنا كم زناب كوين خور كله أب مسرحو ويك أب قعزو زرخبهم بزحات غازاتن بعتاتن سلازة حقق ماي ببحريو طوري ويلنا خنزاربلو عين خلينا عملت سلازي بزح مسرح يزحلف نوزي أوشتو زركوب معدنات كا بعقنومن بعيناتومن سلازي فلاليو سلازي زي حدا خبطهم حقتاتنا ماي ويك واتر فاكتس نبلهم أدماساوي حقا وخينو بزحات معدنات كحقفن اتهم معدنات كا أوشتي ناتو بحري تحويسهم أقدستن زي أقدستن ويكا تقاداتن تقمتن تباهيلهم يفلي مالتي سلازي ناتي تقاداتنتون وي تقمون نمحلاو ماي بتي زدل عقنن بتي زدل عينتن كهلو سلازلوه نزي مسرحة ماي بوقع المقبارو ويكا نتزدل مع الله بوقع المقبارو بزح عبركتون أي هزبن عبركتون أي ناي بحرن الله ماسي ما يسق بكال يخلي بيستفعل على من قدلات كبكال تقوين خا إتي نحنا نقبرو مسرح يوصل مالتي سازين نحنا ماي بعيننا هريق الله ماي داي بحالمبر ماي بعينته نستفعل عليه مع الله خوع أنت لا نستفعل عليه يعني بقعته اللوي بقعته خا أب ناتو بحري استمركوسه إيمانتي ماي أدماساوي أحقاقي سلازخونه دارقا زي يحققون زي سكومن نجر يلون كبهالي كعل تري ماي بتزامادي تريتو قبل مزغون تستاي ماي تبهيري تبع ماي نهلاون تعنا نود سب أجد أسيو كبهالن كلون مت أنون تريتون استحلوا مزغون تريوم ماي هيوتيو كبهالن كلون بخل ملك عتاتو هو زلو فطر سامع مزغون تريوم ماي كما يزبليو زسته اندسترياوي معلا نحرشها نتوريزم ريكريشن نقلقلو ماي استفلا عن درجه يزلو ماي نمسته وكان نزبيتاو معلا نتقومو لخا بوحدو اتوم ثلاثه مسفرتي كم على خلالو بوحدو ناي قمماوي تحستو بتزدل عقلن بتزدل عينتن كون الله سنه هيوتاوي تحستوون نصا كاب سنه هيوتاوي بكلا نصا كون الله ناتو زخونه معقنታት الله اتي فيزيكال نبلو ويكا بعيننا نريو ناي حبري ناي شتا زمسول نغراتون زون بتزدل عقن كون الله هناتو نعيننا زي عقب ماي نعيننا باه زي بالماي باهتا زي يفطر استاتي كواليتي يبلو ما سلازي زون وعلو كابتوم سلسته مسرحات مالتهم ما امبار ماي وحس كنبلو بزن زوم سلسته نغرات ياتهم زوم ماله كخون خلالو نازي كم عقني ويكا كم ريفرنس زغلغلنا واتر كواليتي ستاندرد الله ناشونال واتر كواليتي ستاندرد كون خليب
وكا international water quality standard كون خل WHO for example ناي WHO انت اخوينو ناي ودو بتاعنا عالم ز دالوا عقن አለው ሞካ መስፈር አለው ስለዚህ ማይ ነቲዝ ድለም አላህ ውዕልን ወካ ዘቤታው አላህ ውዕል ተላኸይነ በዚህ መስፈር እዚ እዩ ጽዕቃን ማለት እዩ حمامكم تزخلو دققت هواساتن لعل عقن تحستو طر نغراتن زلو ماي غنا ابطعنا تتقمتي غدا اسلا زخونه صعبينات كورد يخل زي صوري ماي متقام نود سب فلاي دمان هصانات غدا حمامات يغبرم اب عالم 80 ميتاويت حمامات مبغسيوم طعنو زي تحلو ماي مستاين متقامنيم عالم نخاو غديات هصانات يونيسيف كم زحبرو قند غداي نايز استبكله ماي دما تحت 5 عام زعدميوم هصاناتيوم كابزم هصانات استبكله ماي ستيون زطقمون اب عالم استات 5 مليون هصانات اب عمد يموت مهلاوم يفلت مستاي وي متقام زي صوري ماي اممعبال زلو هاغرات بفلاي دما اب قطرات اسفحفحو سلازركب ناي بوزحات يوسبن انساتاتن كقزف يرم እዚ ድማ ካብ ልሕርአት ተሓዛ ምንጭን ምዕቆር ማይን ዝብገስዩም ማይ ብጽሬት ንምሓዝ ኣዝዩ ልዑል ጥንቃቕን ክንክንን ዝሓትት እዩ ምክንያቱ ጽሩይ ማይ ብቐሊሉ ክብከል ስለ ዝኽእል ሕማም ዘምጽኡ ደቀቕቲ ተሃዋስያን ኣብ ልዕሊ ማይ ዝስዕቦ ማህሰይቲ ቀሊል ኣይኮነን እዚ ናይ ስነ ህይወታዊ ምርመራ ንገብረሉ መሳርሒ እዚ ኣብዚ ንጥቀመሉ መሳርሒ ክልተ ዓይነት ምርመራ ኢና ንገብር ምርመራ ንገብሮ ናይ ቶታል ኮሊፎርም ኤንድ ፌካል ኮሊፎርም ድባሃሉ ኢና ንገብር ስለዚ ዞም ክልተ ባእታት ኣብዚ ዞም ተሃዋስያን እዚኦም ኣብዚ ንጥቀመሎም በዚ ዝተፈላለዩ መሳርሒ ጌርና እቲ ስነ ህይወታዊ መስርሕ ንሰርሖ ማለት ስለዚ እዞም ኣብዚ ናይ ንገብሮም እቶም ቶታል ኮሊፎርም ዝበሃሉ ኣብ ከባቢያዊ ብከላ ብርስሓት ዶሮና ዝኣመሰሉ ዝተፈላለዩ ዝመፁ ብከላይ ማለት እዮም እቶም ፌካል ኮሊፎርም ዝበሃሉ ብናይ ሰብ ጽልዋ ዝመፁ ካብ እንስሳን ካብ ናይ ሰብ ዝመፁ ቀልቀላት ምስቲ ማይ ምዝሕወሰና እቶም ፌካል ኮሊፎርም ዝበሃሉ ያዕቢ ማለት ስለዚ ኣብዚ ሕና ንህቡ እንታይ መሳርሒ እንታይ ንጥቀም እቲ ማይ ምስ መፀና እዚ ሓደ ካብቲ ቆምሶ ማይ ማለት እዩ በቲ ቆምሶ ሰምፀና በዚ ፊልተር ወይ ከዓ በዚ 0.45 ማይክሮሲሜንስ ፐር ሴንቲሜትር ጌርና በዚ ማይ ፊልተር ንገብሮ ማለት በዚ ፊልተር ምስ ገበርና ንዖም ምዕቤን ንጥቀመሎም ላውሪል ሳልፌት ብሩዝ ዝበሃል ወይ ከዓ እቲ ካልቸር ሚዲያ ዝበሃል እዚ ንጥቀም ማለት እዚ እንታይ ይጠቕመና ባክቴርያ ምግቢ ንህቦም ሽዑ ኣብዚ ምዕበይ ወይ ከዓ ኣብዚ ኢንኩቤተር ተባሂሉ ኣብዚ ነቐምጦ ማለት እዩ ስለዚ ምስ ነቐምጥና እንታይ ኢና ንገብር እንትና ኣብዚ ምሰእተና ኣብ ክልተ ኢና ንእቶም ኣብ 37 ዲግሪ ሴንቲግሬድ ኣብ 44 ዲግሪ ሴንቲግሬድ ኣቶ ማለት ስለዚ ኣብዚ ምስ ዓበዩ እቶም ባክቴርያ ምስ ዓበዩ ምስ ጎበዙ ኩላቶም እቶም ባክቴርያ ምስ ጎበዙ ኩላቶም ንሕና ንጥቀመሎም ክልተ መስርሕ ደሎ ቶታል ድባል 37 ዲግሪ ሴንቲግሬድ ኮንኮሎ እትኻ 44 ዲግሪ ሴንቲግሬድ ማለት እዩ ስለዚ ነዚ ውጽኢት መስረኸብና ንሕና ናትና ጋይድላይን ወይ ከዓ መስርሕ ኣለና ስለዚ ናትና ጋይድላይን WHO ስታንዳርድ ናትና WHO ስታንዳርድ ኣብ 100 ml 0 ኮሊፎርም ባክቴርያ ኣብ 100 ታፍታ ካብዚኣ 100 ተወሲና ታ 0 ኮንሎዊና ስለዚ ኣብዛ ቆምሶ እዚኣ ዝወሰና ካብታ 100 ምርመራ ዝገበርናላ ንኣብነት 30 ወይ 20 ወይ 100 ረኺብና እዚ ባክቴርያ እዚ ማይ ተበኪሉልና ሪኮመንድ ንገብር ማለት እዩ نحمام كمفواسو نتتنك حمام مكلخال وي مقلاي اتزغللن زبلصن منجد طعنا مخاني امنلوم سبات بفلاي كهصانات استبكل ماي بمطقام اب حمامي ورقما حكمنا نمغبار غزيومن ገንዘቡ ምን يطفوم بتوساغي هيوتون يسعنوم ጠንቀ መብዛሕትኡ ሕማማት በከልቲ ማይ ስለ ዝኾነ ምክልኻል ብከላ እቲ ቀንዲ ኣማራጺ ምውሓዝ ጥዕና ሕብረተሰብ እዩ ብከላ ማይ ምስ ዓይነትን በከልቲ ምንጭታትን ስለ ዝፈላለ እቲ ናይ ምክልኻል ኣገባባት ድማ ምስኡ ዝተኣሳሰረ ይኸውን ነቲ ማይ ውሕስ ናይ ምግባሩ ተኽእሎ ካብ መጀመርያ ካብ ይጅምር ካብቲ ማይ ኮዕ ይጅምር ማለት እዩ ማይ ኣብ ነፍሲ ወከፍ ዝሓልፈሉ ቦታ ኣብ ነፍሲ ክሳብታ ንጥቀመላ ከቢድ ዝኾነ ናይ ምሕደራ ረቋሒታት ዝደሊ ستاي ማለት ስለዚህ ማይ ብውህድ በመንግስት ጥራሕ ዝግበር ወይ በመሕዳር ጥራሕ ዝግበር መሕደራ ጥራሕ ዝግበር አገባብ ውሕስ አይገብሮኒ ነፍስ ወከፍ ሰብ ነናቱ ተራ እንተ ተጠቂሙ ነቲ ውሕስ ኾነ ማይ ከውህል ዝኽእል ናምነት ኣብ ዲጋ ዝውህለል ማይሲ ኣብ ማይ ኮዕ ንገብሮ ንጥፈታት ብሙሉ ይውስኖ ማለት እዩ ነቲ ኣብ ዲጋ ንገብሮ ምጽራይውን ዝተሓላለኸን كبيدن كجبر زخل اتين احنا اب مايكو نجبره هاسي ويكا قدلوت ناي محدار ايمد
ምውሳኽ ክሎሪን ሓደ ካብቲ ህዝቢ ብዘቤታዊ መንገዲ ማይ ንምውሓስ ዝጥቀመሉ ኣገባብ እዩ ንምዃኑ ኣብ ከመይ ዝበለ ግዜን እዋንን ኢና ንማይና ክሎሪን ክንውስኸሉ ዝግባእ ዓይነት ማይካ ከይፈለጥካ እትውስኾ ዝኾነ ይኹን ትገብሮ መስርሕ ሓደ ንወፃኢታቱ ካልኣይ ንጥዕናዊ ሃሲኡ እውን ኣለዎ ስለዚ ክሎሪን ድሕዳ ክትውስኽ ከም ዓላማ ሒዝካ ክሎሪን ኣለዎን የብሉን ከረጋግፅ ዝኽእል መስራሕ ክህልወካ ኣለዎ ማለት እዩ ከይረጋገፅካ ኣብ ልዕሊ ክሎሪን ተመሊኻ ዓቐን ከምቲ ዓንቶ ዝበልና መስፈሪ እውን ስለ ዘለዎ ካብ ክንዲዝ ንላዕሊ ክሎሪን ሰብ ክጥቀመሉ የብሉን ወይ ከዓ ክሰትዮ የብሉን ዝብል ደረጃ ስለ ዘሎ እዚ ደረጃ እዚ ንባዕሉ ካብኡ በቲ ባዕልስኻ ዝመልእኻዮ ማይ ክኸውን ክልዕል ይኽእል ማለት እዩ ስለዚ እሱ መጀመርያ ዓይነት ማይ ትፈልጥ ብድሕሪኡ እቲ ክትገብሮ ዘሊኻ ዘለኻ ደረጃ ትፈልጥ ማለት እዩ ኣብ ገጠራት ምስ ንርኢ ከም ጅርባን ጀሪካንን ዝኣመሰሉ ልምዳውያን መጓዓዓዝቲ ማይ ስሩዕ መኽደኒ ስለ ዘይብሎምን ንምፅራዮም ሙችኣት ብዘይምዃኖም ንበከልቲ ባእታታት ርሒብ ማዕጾ ይኸፍቱ ንመገለሊ ማይ እንጥቀመሎም መሳርሒታት ምድሪ ስለ ዝትንክፉ ንብከላ ማይ ልዑል ኣበርክቶ ኣለዎም ቁሉዕ ስለ ዝኾነ ድማ ብዓይኒ ፅሬት ምስ ዝርአ ስጉምቲ ዝጠልብ እዩ ኣብ ገዛና ንምዕቆር ማይ እንጥቀመሎም መሳርሒታት እውን ብፅሬት ምስ ዘይተሓዙን መኽደን ምስ ዘይህልዎምን ንብከላ ዝተቓልዕ እዮም ኣብ ገዝኡ ከዓ መጀመርታ ካብ ባስካ ኢና ንጅምር ገንኢ ንምላ እታ ገንኢ ብውሕዱ ኣብ 3 ወርሒ ክትሕፀብ ኣለዋ ኣብ 3 ወርሒ ሕርዳእ ተሓፂባ ማይ ወላ ኣቕሓና ምንርኣያ ኣቕሓና እንተሪእናያስ ሓንቲ ማይ ምፅዕለናና ድሕሪኣ ዘላ ክንሪኣ እንተወዳኣ ኮይና መዓት ርስሓት እዩ ዘለዋ እዚኦም ሕጂ ባክተርያ ስለ ዝፈጥሩ ስነ ህይወታዊ ስለ ዝፈጥሩ ቀልጢፍና ናይ ምሕፃብ ተኽእሎና ክዓቢ ኣለዎ ምክንያቱ ኣብ ዝሓለፈ ኣብ ዞባ ማእኸል ዳህሳስ ዝገበርናዮ ኣብ ሶርስ ደሓን ዝኾነ ኣብቲ ምንጪ ደሓን ዝኾነ እንዳፀንሓና ናብ ባስካ ምስ መፃና ቁሩብ ስነ ህይወታዊ ፈርዮም ፀንሑና ነይሮም ድሕሪኡ ከዓ ኣብ ገዛ ምስ መፃና ዝያዳ ፀንሑና ነይሮም ምክንያቱ እዛ ኣቕሓ እዚኣ ንበይና ኣይትፍለን ኣቕሓና መስተይና ንበይና ክትፍለ ክትክእል ኣለዋ እታ መቕዲሒት ሕርዳእ ናብ ሸቓቕ ትኸይድ ኮይና ናብ ሓደ ምሕፀብ ኣቑሑት ትኸይድ ኮይና ትቆልዓ ኣብ ድሌቱ ዘቐምጣ እንተዳ ኮይኑ እዚኣ ሕጂ ናይ ባክተርያ መራብሒ ትኸውን ኣብዚኣ ሕጂ እንታይ ክንገብር ኣለና መጀመርታ መስተይትና ንበይና ክትፍለይ ኣለዋ መቕዲሒትናታ ከዓ ንበይና ክትፍለይ ኣለዋ እዚ ከዓ ፕራክቲካሊ ወይ ከዓ ብተግባር ኣብ ዞባ ማእኸል ዳህሳስ ጌርና ዝረኸብና እየ ንገዛ እንዳመፀስ እቲ ስነ ህይወታዊ ከዓ እንዳበዝሐ መፅእ ኣብዚ እዋን ኣብ ዕዳጋ ዝረኣያ ዘለዋን ዳርጋ ኣብ ነፍሲ ወከፍ ገዛ ኣትየን እንርእየን ዘለና መጻረዪ ማይ ኣለዋ እዘን መጻረዪ ማይ እንታይ ጥቕሚ ዘለወን ህዝብኸ ኣብ ኣጠቓቕምአን ክገብሮ ዘለዎ ጥንቃቐታት እንታይ ይመስል ሕጂ ኣነ ካብቲ ዝርእየን ክልተ ዓይነት መጻረዪ እንድየ ዝርኢ ዘለኹ ሓደ ከምቲ ዝበልካ እዚ ናይ ሪቨርስ ኦስሞሲስ ንብሎ ቀመማዊ ትሕዝቶ ናይ ማይ ከጻሪ ዝኽእል ደረጃ ዘለወን ሚሽን ስርየ እሰን እዘን ሪቨርስ ኦስሞሲስ ንብለን ብትኽክል ማንዋለን ተኸቲልካ እቲ ዓቐን ናይ ማይካ ናበይ ደረጃ ከተብፅሖ ከም ዘለካ ፈሊጥካ ክትጥቀመለን እንተኽኢልካ ከም ሚሽን ኣብ ዓለም ዘለዋ ሓድሽ ቴክኖሎጂ ብዙሕ ሰብ እውን ዝጥቀመሉ ኣገባብ ይኹን ግን ሪቨርስ ኦስሞሲስ ኣብ ገዛኻ ምትካል ሰለስተ መስርሕ እዩ ዘለዎ እሱ ባዕሉ እታ ሚሽን ዘኢላ ከም ሓፂን ከምዛ ሓንቲ ንእሽተይ ሚሽን ትመስለና ሰለስተ ነገር እዩ ዘለዋ ሓደ ኣብ ሰለስተ ንመቕላ ቅድመ ምፅራይ ድሕረ ምፅራይ ዝብል ክልተ ሰለስተ ቦታታት ወይ ከዓ ኮምፖነንትስ ኣለዋ ስለዚ እቲ ቅድመ ምፅራይ እንታይ ዝብል ናይ ሳንዲ ፊልተር ወይ ከዓ ናይ ሑፃ ብሑፃ መስርሕ ምፅራይ ይገብር ነቲ ፊዚካላዊ ዘጉድል እዩ ማለት እዩ ኣብቲ ምፅራይ ንብሎ መምብሬን ኣለዎ ናይ መምብሬን ሲስተም ሕጂ ነቲ ቀመማዊ ትሕዝቶ ናይ ማይ ካብቲ ዝነበሮ ናብ ተሳሓተ ደረጃ ስለዚ እዚ ጥንቃቐ ዘድልዮ እዩ ንኣብነት ናይ ኣስመራ ማይ ግቡእ ቀመማዊ ትሕዝቶ ኣለዎ ኢልና ናሓስቦ ማይ እዩ ብቀመማዊ ትሕዝቶ ብሪቨርስ ኦስሞሲስ እንተሓሊፉ ግን ደረጃው ናብ ተሳሓተ ወይ ከዓ ናብ እዚ ናይ ማይ ባትሪ ደረጃ ዘለዎ እዩ ዝቕይሮ ማለት እዩ ስለዚ ማይ ብመምብሬን እንዳሕዳ ትሕልፎ ኮንካ እቲ ዝፈሪ ማይ ትሑት ብቕዓት ናይ ቀመማዊ ትሕዝቶ እዩ ዘለዎ ቀመማዊ ትሕዝቶ ብትኽክል ክንደይ እዩ ዘፍሪ ዘሎ ክንደይ
توتال زي تايز بزحقو دمر زحقو بعثات له توتال ديزولف سوليوشن نبلو كندي زخونه ما يتفريل لي زلازا ماشي تحط درجه نامنت مايسي بتا على ما معقنه كاب 15 كساب 5 بي بي ام ماي مليغرام ابليترو كما تحسط كله له زي مينيمم ريكوايرمنت وي كتستحت درجه مالتي بالعلو كساب ناي العلواي معقنون مسفرون علو سلازي ازاز ماشيناتي نزم هاي زدل زلو معلا تفر لاريا كما ما تحسطنا تستحت وي كاخبت انا زدليو ديمينرال ووتر دي تفري لي زلا دحدا ماي سو ودسب كولين سيستم ايكون زتقمولو ما مزحال يكون كميشن ايكون زتقمولو كما يزرخبو معدنا وتحسطون علو سلازي معدنا وتحسطو كما يكرخبو زخل معدنا وتحسطون دحدا بار او سيستم حاليبو انت معدنا وتحسطون كابت زدل رقاحين تحت خون خالي سلازي نسون بعلو مرمرة زدلي مالتي عفلوتا مرمران زدلي مالتي تبي حرز تي تحرم السراي نبلو مالتي تحرم السراي بمزا ممبرين لز حلفه بزا ماشين زي اصل حلفه ما سنه هوتاوي بكلا يقولون لنا خمس زرباي نخلينا سلازي تحرم السراي نبلو وي بكلورين وي بيوفي وي باوزن كا تريد كخونا له سلازي اذن زاميشين زي انا سلس اكل زي تمالديا كفلتا كخلالني مان ولا تختيله اخفل زلني السنه بعلا قبو زخونه مصراهين محصابن يدلياي انت حتى قبو اتحساسي يجيرلا منشي خالو توسخ بكلاون كتكون سلاتخل سلازي نفس وكف ابغزنا زلو ميشن عينت ميشينيا انت اتفرزلا دحره مصراي قلم مصراي زبور كومبوننتس على وادي انا خبت تخكل يتقملادي ابتي قبو غزين بوتانك يصريادي انت حرد يصريا خوينه كاله بعلي صعبين زلو كسايسر زلو اذا خالي انتميشن اذا اناي فيزيكالاوي طرح تصر معناتها ذا قلنا ده اول حاجه ترانسبيرنسي طرح فلتر تقبر معناتي مايسيت ترانسبيرنس كم زخون كلير كم زخون وكا صوري كم زخون نصار كم زلوه تقبر ميشن معناتها زي حاجه تا تقبر زي تربيديت نولو زناي ماي زرغت وك حرخخ زبل نغرات نعو طرح تصار يلنا ناي سنه هيوتاوي مصراي ايسرحنا ስለዚህ ማይ መስጸረየ እቲ بعينا زرئ عينا بهتا زفطر كليرانس مسبطرت بدحرو እቲ مسرح ناي كلورين مسرح منصح ناي سنه هوتاو بكلا بدحرو كغبر الله زدليا ماشينيا ማለት ስለዚህ بتخكل بأصل زحلفه سو حسما يسطلو خيل خزاربه اي كيلنيا ማለት እዚ ግዜ ዝኣትድሉ መሳርሒ ከም መጻረይ ማይ ተባይላን ዝኣትዋ መሳርሒ ኣለዋ ሰብ ነዚን ጥንቃቄ ገብረለን ግባ ምክንያቱ እንታይ ይደሎ ተመጻረይቲያተን ንርስሓት መግደለይ ተባይለን በር ናይ ስነ ህይወታዊን መግደለይ ኣይኮነን ስለዚህ በኸምዝ ደረጃ መጠን እተን መሳርሒታተን እንተ ወሓደ ኣብ 5 መዓልቲ ሓጸባ ከም ዘለዎም ክገብር ክላልወሰ ማለት ስለዚህ እንታይ ማለት እዩ እቲ ርስሓት ምስተኣከበ ቶም ባክቴርያ እንዳዓበዩ ዝኸዱ ስለዚህ ዝተኣኸለ መጠን እቲ ሰብ ብኸምዝ ዝመስል ገይር ኣገባብ ክትጥቀመለን ይግባእ ማለት መንግስቲ ብርክት ዝበለ ገንዘብ በመፍሳስ ሙዕብል ቀረማይ ናብ ማእከል ዓድታት የተኣታትሎም ጽሩይ ማይ መቀረብ ጥራሕ ግን ኣኻል ኣይኮነን ምኽንያቱ ምስ ማይ ዝዛመዱ ሕማማት ምውጋድ ተወሳኺ ሕማም ስለ ዝሓትት ማይ ኣብ ገዛና ምስ ኣተወ ብሰንኪ ሸለልትነት ወይ ሰኣን ግቡእ ኣፍልጦ ንበከልቲ ነገራት ክቃላዕ ስለ ዝኽእል ዓብ ጥንቃቐ ኢና ክንገብር ዘለና ስለዚ እምበኣር ኩልና ኣብ ማይን ኣጠቓቕምኡን ዘለና ንቕሓት ብምዕባይ ማይና ብፅፈት ብምሓዝ ውሑስ ጥዕና ንክህልውና وحس ما كنستي كنكلالنا حجي زخونه سرعه قرب ماي مس زدالم زواددن كل غزي انتي نغبر كوميتي انا نقو كوميتي انت ياسرها قصالنتن صريتون حجي ذا كوميتي زي منغستي هردا اقرعات ابصحلكا بالكتريك دي بسولار دي جنريتور دي چونغعو اقرعات مسبصحلكا اتا كوميتي انا تستاي تقصلو كاباي طرح حقلي لان تغحف انت ابت زي غبو غحفيو بدحري قال معلتات زغحفكو وحف تمليسو نغزاي تمليسو خمص مخانو خفلت كخلالن ስለዚህ ተቀዳማይቲ ከንገብሮ ዝግባአና መጀመሪያ ማይ ውሑስን ምግባር ማይ ቆዕና በትክክል ንቕሓት ከነ ማሓድርን ከንሕሉን የድሊና ማለት ካልኣይ ማይ ኣብ ገዛና ምጽኣተው ንባዕሉ ግቡእ ጥንቀቃ ክንገብረሉ የድሊና ማለት እዩ ማይ ኣብ ኩሉ ይዝብከል ማይ መስርሕ ኣብ እንታይ ይባል ዝናይ ኣኮጓዓስ ከሎ ይብከል ኣብ መኸዘን ይብከል ኣብ ገዛ ምጽኣተውን ይብከል ስለዚ ማይ ካብ ማይ ቆዖ ጀሚሩ ክሳብ ተጠቃማይ ዝበጽሕ ኩሉ ዓይነት ኣገባብ ጥንቃቄ ክንገብረሉ የድሊና ማለት እዩ
تقان دخن قبرز قبعنا جن ماي وحسن مقبارو نحنا كم تتكمتي صبحاوي يخون تحت بايتاوي يخون أب ما يكون عنو قبرو هاسيا بتخكل نامنا تمليسي مسموحانو كنفلت كنكلا لنا